گراٽي پائجي روئي روئي گل گراٽي پائجي اڄ وري هن کي هلي پرچائجي اڄ وري هن کي هلي پرچائجي. سڀ. هن وقت موجود آهيون چوٽياريون ۾ هتي سوڍل سانگهڙائي جيڪو مشهور ٽڪ ٽاڪ ايڪٽر آهي هن جي طرفان ٽڪ ٽاڪ جي دوست جيڪي آهن هن جا انهن جي مان ۾ هتي دعوت منعقد ڪئي وئي آهي هتي پري پري کان ٽڪ ٽاڪ جا ايڪٽر جيڪي آهن اهي ڪهي آيا آهن اچو ته هنن کان ٻڌون ته هو سندي فن جي باري ۾ اسان کي ڇا ٿا ٻڌائين. آئون توهان جو ڀاء انور ملاح توهان جو آئون ٿورائتو آهيان جيڪو عزتون ڏئي مان مٿانهون اسان کي اچي هتي توهان ڪيو آهي شڪر جيڪو توهان جو ڪريون گهٽ اهي مونکي تقريبن ٻه سال سائين ٿي ويا آهن هن ٽڪ ٽاڪ تي جي ها ۽ اسان ٽڪ ٽاڪ ٽيم جا ٿورائتا آهيون اسان کي ٻيو ملي ڪجهه ڪونه ٿو باقي الله جي مهرباني جتي وڃون ٿا هي محبتون هي قرب دوست ۽ انشاء الله دوستن کي ٿا وڃن اهو ٿورائتا آ ويڊيو اهو منهنجو مشهور ٿيو سنڌ پوري تي فيمس ٿيو آهيان پوري پاڪستان دنيا ليول تي ته اهو ٿيو ڪاڏي ويندين نيٺ منهنجي واري ميندين اهو ويڊيو منهنجو آهي ارشاد جاگراني صاحب جو لانڊر سانگهڙ وارو اسان ٽڪ ٽاڪ وارن جو اسان ٿوري شڪايت آهي ته خاص ڪري اسان جيڪي سنڌي ٽڪ ٽاڪر آهن انهن جا اڪائونٽ بينڊ ڪيا ٿا وڃن ڪافي دوست ٻه ٽي لک تي فالوور ٿين ٿا وري انهن جا بينڊ ڪري ٿا ڇڏن صرف ٽوپي اجرڪ جي ڪري ڇا سنڌ جو سڏائڻ ڇا ڏوهه آهي ڪهڙو ڏوهه آهي اسان صرف سنڌ جي ڳالهه ڪيون ٿا سنڌ به پاڪستان ۾ آهي ته انهن کي عرض آهي ته اسان جيڪي سنڌي ٽڪ ٽاڪر آهيون انهن جي اڪائونٽن کي بينڊ نه ڪن اسان کي وڏو ڏک. آهيان سوڍو سانگهڙائي دعا ڪيان ٿو الله پاڪ کان جٿي به هوندؤ خوش هوندؤ يار اسان هي ٿورڙو ننڍڙو ميٽ اپ رکيو جنهن ۾ اسان انوائٽ ڪيو دوستن يارن کي تمام قرب محبت ڏني انهن ۽ اسين ٿورائتا آهيون جيڪي اسان جي چوٽياري ۾ وڏا ٽڪ ٽاڪر آهن اهي اچن پيا ۽ تمام بهترين ڪم ڪن پيا ۽ انشاء الله تعالي اڳتي پنهنجو نالو روشن ڪندا انور علي ملاح تمام بهترين ٽڪ ٽاڪر آهي يا وفا لانڊرو آهي هن جو بلڪل جائز چون ٿا ان جا اڪائونٽ سنڌين ماڻهن جا ختم ڪيو ٿا وڃن ائين نه ڪيو وڃي ۽ اسان ٿورائتا آهيون هن سڄي ٽيم جا جيڪي اسان وٽ اچي اسان جو مان مٿانهون ڪيو لک قرب لک لائق ۽ هميشه اسان ائين ئي محبت ورهائيندا رهنداسين. آئون آهيان پيارو ڀاء محب علي ڪيريو آئون تمام شڪر گذار آهيان پنهنجي انور ملاح صاحب جو ٻيا ڪافي دوست وفا لانڊر جيئن ته جيڪي اسان وٽ ڪئي آيا آهن وڏي مهرباني لک ٿورا لک قرب مهرباني. سانگهڙ ضلعي جي مشهور ٽڪ ٽاڪ اسٽارن جا جيڪي آهن سي ويچار ٻڌا ۽ هنن جو اهو چوڻ آهي ته اسان جي مالڪي نه پئي ٿئي ۽ اسان جا جيڪي اڪائونٽ بلاڪس ڪيا ٿا وڃن ضرورت ان ڳالهه جي آهي ته سڄي دنيا ۾ جيئن ٽڪ ٽاڪ مشهور آهي ائين ئي سنڌ جا هي نوجوان جيڪي آهن سنڌ جي ثقافت کي اجاگر ڪندا رهن ٿا انهن جي مالڪي ڪئي وڃي اي ٽي اين نيوز چوٽياريون.